مدام أسماء شرف الدين خبيرة وأستاذة التجميل والمكياج والعناية بالبشرة باش تحكي لكم على منتوجات أرفيا التجميلية وتنصحكم كيفاش تستعملوهم بطريقة صحيحة تخليكم تتمتعوا ببشرة صحية ومزيانة. مع أرفيا تتمتع بخيرة الطبيعة وتحافظ على صحتك وجمالك. عسلامة، مرحبا بكم لو كونسيير مي كونسيير أرفيا. اليوم باش نحكيو على سيكس كريم. كيما تعرفوا سيكس كريم سي لينوفاسيون أرفيا، معناها اون كريم هي 6 اكسيون. شنو هما هاد لي 6 اكسيون في الكريم دو جور نتاعنا؟ اولا سي اون كريم دو جور، دوزيامون كي نقولوا كريم دو جور باش نقولوا سيستيماتيكمون هيدراتاسيون دو لا بو، دونك عندها اون اكسيون هيدراتانت، عندها ايغالمون اون اكسيون انتي اج، معناها تحمي كونتر لو فييسمون، ال بريفيان كونتر لو فييسمون كوتاني. Troisième action, عندها une action éclaircissante à la teinte interne, c'est-à-dire tu vas faire choisir la teinte interne. Quatrième action, عندها une action anti-tache. معناها حتى كي بعنا دي تاش برون وكل السيكس كريم عندها اون اكسيون اكليرسيسونت تفتح اك لي تاش اللي موجودين على البشره، وهذايا الكل غراس بيان سور ان كوكتيل داكتيف كيف ما لي زان اللي هما عندهم اون اكسيون اكليرسيسونت برانسيبال، لاكسيون هيدراتانت ات اسوري بار البور دو كاريتي، ليل دارغون، لالوي فيرا بيان سور اللي موجودين في الكومبوزيسيون تاع الكريم نتاعنا. لا سانكيام اكسيون هي une crème teintée, elle est teintée, d'où on a deux teintes, on a la claire et la teinte foncée. Qui coule au foncé, pas forcément la hiramka, c'est juste manière un ton armak, choya mel teinte claire. Donc, ahna en général, ou loul, nta le bachelam ta le client interne, manière kani fetha ou ma tahbach haja yisr ghamqa, n'atiouha la teinte claire. Kenny, elle est un peu plus bronzée. Je me suis bien sûr atteint une teinte un peu plus foncée. Je me suis dit que je suis en différence avec le serbin, l'une que je suis en train de faire. Sixième action, je trouve que c'est très important, il m'ajoute un indice de protection. L'indice de protection il est assez élevé aussi pour une crème de jour. Il y a un SPF 50+. La peau est très bien protégée. Bien sûr, il y a un écran total, je trouve l'application au colcéatine ou à la collar basouéa. C'est une crème qui est teintée, c'est une crème qui est hydratante, c'est une crème qui est anti-âge, c'est une crème qui a une action éclaircissante, c'est une crème qui a une action sur les taches et qui va protéger la peau contre les rayons solaires. Donc je pense que c'est, on va dire, c'est un global et on est les premiers à avoir un produit pareil. بالنسبة لطريقة الاستعمال كيما قلنا سي اون كريم دو جور، دونك باش نستعملوها في النهار الصباح سوغ اون بو بارفيتمون بيان نيتوايي. اللي ناكد عليه سورتو اللي لازمنا نبعدو على الكونتور دي زيو، دونك اذا كان خاطر نو رومبلاس با ان فون دو تان، نو رومبلاس با زاد كيف كيف لونتي سيرم، دونك اذا كان عندي حاجه باش نحطها او نيفو دو كونتور دي زيو مثلا ان لونتي سيرم، دونك نحط لونتي سيرم نتاعي ارفيا ومن بعديكا نعمل لابليكاسيون دو ما كريم تانتي كي فا رومبلاسي سور شويه لو فون دو تان، معناها لا تانت اي تري ليجير. بيان سور نزيد نعاود وناكد اللي يلفو ايفيتي لو كونتور دي زيو. فوالا ارفيا صحة لينا.